یہ دم الرقیہ جسم میں جادو سے لگی گرہیں اور جادو کو توڑنے اور جلانے کے لیے ریکارڈ کر رہے ہیں۔ اگر آپ اپنے جسم میں عجیب جکڑن محسوس کرتے ہیں، بے وجہ کی تھکن اور عجیب سستی اور کاہلی رہتی ہے، کوئی کام کرنے کو دل نہیں چاہتا، یا جسم میں دردیں رہتی ہیں، کبھی کہیں پہ درد کبھی کہیں پہ درد، دماغ اور کندھوں پہ بوجھ رہتا ہے، یا خصوصی طور پہ سوتے ہوئے آپ کو پنڈلیوں میں ٹانگوں میں شدید درد کا احساس ہوتا ہے، آرام کرنے کے باوجود بھی آپ کی تھکان ختم نہیں ہوتی، تو آپ اس دم الرقیہ کو 21 دن تک صبح و شام سنیں، ساتھ میں نماز کی پابندی کریں، اور بیری کے 21 پتے لے کے اس کو ایک چٹو کے اندر کوٹ لیں یا گرینڈ کر لیں، پھر ایک بڑے دیچکے کے اندر پانی لے کے ان پتوں کو اچھے سے ابالیں، پھر 7 دن تک آپ بلا ناغا بیری کے پتوں والے پانی سے غسل کریں۔ غسل کرنے سے پہلے وضو کر لیں اور پھر اپنے سر سمیت اپنی پوری باڈی پہ وہ پانی بہا لیں۔ 7 دن تک بلا ناغا آپ یہ غسل کریں اور 21 دن تک آپ اس رقیہ کو سنیں، نماز کی پابندی کریں۔ انشاءاللہ اللہ کے فضل سے آپ کے پورے جسم پر جیسی بھی جادو سے گریں لگی ہیں، جسم کی جکڑن ہے، اللہ کے حکم سے پورا جسم آپ کا جادو سے آزاد ہو جائے گا انشاءاللہ۔ بسم اللہ پڑھ کے آنکھیں بند کر لیں اور پوری توجہ کے ساتھ اس مکمل دم کو سنیں۔ دوران دم آپ کی جو بھی کیفیت ہو کمنٹ سیکشن کے اندر اپنی کیفیت سے ضرور آگاہ کریں۔ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح، الله أكبر الله أكبر، لا إله إلا الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألف لام ميم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔
لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. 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 أعوذ بالله من الشيطان الرجيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين أنت مولانا فانصرنا على القوم الكافرين أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا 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 يفجرونها تفجيرا. اللهم فجر العقد اللهم فجر العقد اللهم فجر العقد اللهم فجر العقد اللهم فجر العقد. या अल्लाह तोड़ दे जादू की गिरों को اللهم منسف العقد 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 اللهم حرق العقد اللهم حرق العقد اللهم حرق العقد اللهم حرق العقد. या अल्लाह जादू को भी जला दे और इस जादू के साथ लगी गिरोहों को भी जला दे मेरे मौला. अल्लाहुम्मा हर्रिकिल उक़द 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 अल्लाहुम्मा फज्जिरिल उक़द अल्लाहुम्मा मंसिफिल उक़द अल्लाहुम्मा हर्रिकिल उक़द अल्लाहुम्मा फज्जिरिल उक़द अल्लाहुम्मा मंसिफिल उक़द
اللهم حرك العقد اللهم فجر العقد اللهم منسف العقد اللهم حرك العقد اللهم حرك العقد اللهم حرك العقد اللهم حرقها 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 اللهم حرقها. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه 12 عينا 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 فانفجرت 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 منه 12 عينا فانفجرت منه 12 عينا فانفجرت منه 12 عينا فانفجرت منه 12 عينا. اللهم فجر العقد السحر اللهم فجر العقد اللهم فجر عقد السحر اللهم فجر عقد السحر اللهم فجر العقد السحر اللهم فجر العقد السحر اللهم فك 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 العقد السحر اللهم فجر العقد السحر اللهم فك العقد السحر اللهم حرك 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 عقد السحر اللهم حرك عقد السحر اللهم حرك عقد السحر اللهم فجرها تفجيرا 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 فجرها تفجيرا. بسم الله تفجر العقد السحر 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 في هذا الجسد. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها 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 إذا زلزلت الأرض
الارض زلزالها اذا زلزلت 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 اذا زلزلت اذا زلزلت اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها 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 اذا زلزلت الارض زلزالها اذا زلزلت الارض زلزالها اذا زلزلت الارض زلزالها. یا اللہ زلزلے طاری کر دے ان کے جادو پہ، ان کے مسلط کردہ جنات پہ. اذا زلزلت الارض زلزالها اذا زلزلت الارض زلزالها اذا زلزلت الارض زلزالها اذا زلزلت الارض زلزالها. اللهم زلزل العقد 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 اللهم زلزل الدروع والحصول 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 اللهم زلزل الحصول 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 اللهم زلزل العقد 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 اللهم زلزل العقد. أعوذ بالله من الشيطان الرجيم. إذا السماء فطرت إذا السماء فطرت جب آسمان پھٹ جائے گا. وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت اور جب ستارے بکھر جائیں گے. وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ اور جب سمندر پھاڑ دیے جائیں گے. وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ اور جب قبریں اکھیڑ دی جائیں گی. عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ ہر شخص جان جائے گا کہ اس نے آنے والی زندگی کے لیے کیا بھیجا ہے. یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے انسان اپنے رب کے بارے میں تجھے کس چیز نے دھوکے میں ڈال دیا ہے. الذی خلقک فسواک فعدلک جس نے تجھے پیدا کیا پھر تجھے درست بنایا پھر تجھے برابر کیا. فی ای صورت ما شاء رکبک جس صورت میں اس نے چاہا تجھے جوڑ دیا. کلا بل تکذبون بالدین ہرگز نہیں بلکہ تم نے جزا کو جٹلاتے ہو. وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ إِنَّ الْأَبْرَارَ لَفِي نَعِيمٍ وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ يَصْلَوْنَهَا يَوْمَ الدِّينِ وَمَا هُمْ عَنْهَا بِغَائِبِينَ وَمَا أَدْرَاكَ مَا يَوْمُ الدِّينِ ثُمَّ مَا أَدْرَاكَ مَا يَوْمُ الدِّينِ يَوْمَ لَا تَمْلِكُ نَفْسٌ لِنَفْسٍ شَيْئًا وَالْأَمْرُ يَوْمَئِذٍ لِلَّهِ. بسم اللہ الرحمن الرحیم. اذا السماء فطرت اے آسمان کو پھاڑ دینے والے اللہ اس جادو کو اور جادو سے لگی گروں کو پھاڑ دے میرے اللہ. وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت ستاروں کو بکھیر دینے والے اللہ ان کے جادو کے عملوں کو بکھیر کے رکھ دے. وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ سمندروں کو پھاڑ دینے والے مولا ان کے جادو کو
इन खबीस जिन्नात और जादूगरों के जिस्मों को फाड़ दे। वाइदल कुबूर बुअसिरत, कब्रों को उखेड़ देने वाले अल्लाह इनके जादू को जड़ से उखेड़ के फेंक दे। वाइदल कुबूर बुअसिरत, इदस समाउ फतरत, वाइदल कवाकिबु तसरत, वाइदल बिहारु फुज्जिरत, वाइदल कुबूर बुअसिरत, इदस समाउ फतरत, वाइदल कवाकिबु तसरत, वाइदल बिहारु फुज्जिरत, वाइदल कुबूर बुअसिरत, इदस समाउ फतरत, वाइदल कवाकिबु तसरत, वाइदल बिहारु फुज्जिरत, वाइदल कुबूर बुअसिरत, इदस समाउ फतरत, वाइदल कवाकिबु तसरत, वाइदल बिहारु फुज्जिरत, वाइदल कुबूर बुअसिरत, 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 इदस समाउ फतरत, इदस समाउ फतरत, इदस समाउ फतरत, वाइदल कवाकिबु तसरत, वाइदल बिहारु फुज्जिरत, वाइदल कुबूर बुअसिरत। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इदस समाउ शक्कत वअदिनत लिरब्बिहा वहुक्कत, वइदल अर्दु मुद्दत वअल्क़त मा फ़ीहा वतख़ल्लत, वअदिनत लिरब्बिहा वहुक्कत। या अय्युहल इंसानु इन्नका कादिहुन इला रब्बिका कदहन फमुलाक़ी, फ़अम्मा मन ऊतिय किताबहु बियमीनिहि फ़सौफ़ युहासबु हिसाबन यसीरा वयंक़लिबु इला अहलिहि मस्रूरा, वअम्मा मन ऊतिय किताबहु वराअ ज़हरिहि फ़सौफ़ यद'ू ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا. فلا أقسم بالشفق والليل وما فسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم وبشرهم بعذاب أليم وبشرهم بعذاب أليم وبشرهم بعذاب أليم بعذاب أليم بعذاب أليم بعذاب أليم بعذاب أليم بعذاب أليم وبشرهم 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 بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. أعوذ بالله من الشيطان الرجيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة واحلل عقدة واحلल عقدة. ये मेरे साथ मिल के पढ़े इस नियत के साथ कि या अल्लाह जैसी भी जादू की गिरहें हमारे जिस्म के अंदर हैं, दिमाग में हैं, सीने में हैं, टांगों में हैं, या अल्लाह जहाँ भी जादू से गिरे लगी हैं या अल्लाह उन गिरों को खोल दे मेरे अल्लाह. वहलुल उक़दा. क़ाल रब्बि शरह ली सदरी वयस्सिर ली अमरी वाहलुल उक़दा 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 वाहलुल उक़दा. थोड़ी ऊंची आवाज में पढ़े. वाहलुल उक़दा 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 वाहलुल उक़दा. अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. क़ुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम.
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر النفاثات في العقد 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 ومن شر حاسد إذا حسد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك. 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 آمين يا رب العالمين. صدق اللہ العظیم. تمام خواتین و حضرات بسم اللہ پڑھ کے آنکھیں کھولیں. شروع کے اندر ہم نے بیری کے پتوں سے غسل لینے کا کہا تھا. بیری کے پتوں سے غسل کرنے سے 2 گھنٹے پہلے آپ زیتون کے تیل کے اوپر 7 دفعہ سورہ فاتحہ، 3 دفعہ آیت الکرسی، 3 دفعہ سورہ بقرہ کی آخری 2 آیات اور 3 دفعہ آخری تینوں کل پڑھ کے زیتون کے تیل کو دم کر لے. پھر روزانہ بیری کے پتوں سے غسل کرنے سے 2 گھنٹے پہلے آپ نے زیتون کے تیل کے ساتھ اپنی پوری باڈی کا مساج کرنا ہے. پھر اس کے بعد آپ بیری کے پتوں سے غسل کریں. 7 دن تک یہ عمل کریں. 21 دن تک اس رقیہ کو سنیں. انشاءاللہ اللہ کے فضل سے جیسا بھی جادو ہے، جیسی بھی جسمانی جکڑن ہے، دردیں ہیں، انشاءاللہ اللہ کے فضل سے آپ کا پورا جسم جادو سے آزاد ہو جائے گا. پورا جسم انشاءاللہ آپ بالکل ہلکا محسوس کریں گے. اللہ سے میں دعا گو ہوں کہ اللہ رب العزت آپ سب کو جادو، جنات، نظر بد اور حاسدین کے حسد سے ہمیشہ اپنی امان میں رکھے. آمین یا رب العالمین. صدق اللہ العظیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.